السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی گپاں چہ پیسر یک برے اے ویڈیو ءِ تہا گپاں گوش دارے کہ مولانا عبدالمجید ملازئی یک ملائیں، یک ناکام کوششے کنگا ایں شب بارات کہ 15 شعبان ءَ شب بارات ءَ قرآن و حدیث ءَ چہ ثابت کنگے۔ گوش دارے۔ باندا شپ مئے شمئے ملک ءِ اعتبار ءَ شب برات، شب برات 15می شپ شعبان ءَ، ایشی ءَ را لیلۃ البراءت گوشنت۔ اے شپ حضرت عکرمہ بر روایت ابن جریر چہ اے آیات ءَ ثابت کن کہ اے شپ مقدس و بابرکتیں شپے۔ واجہ گوشی کہ قرآن ءِ توکا ذکر ہستے اور ہما آیاتاں کہ آ استدلال کنگ ءَ، ما زانیں آیات کجام اَنت۔ سورہ دخان ءِ آیاتاں، آیت نمبر 1 ءَ چہ تا 5 تک۔ حامیم والکتاب المبین، انا انزلناہ فی لیلۃ مبارکہ، انا کنا منذرین، فیہا یفرق کل امر حکیم۔ ہمے آیتاں چہ استدلال کنگ ءَ و پدا اے ہم گوشگ ءَ کہ شب بارات جو استے لیلۃ مبارکہ، اللہ سبحانہ تعالی ایشی ءَ را گوشتا لیلۃ مبارکہ۔ بلے ما ہمے قرآن ءَ بچارے کہ لیلۃ مبارکہ کجام ایں۔ و فیہا یفرق کل امر حکیم، آئی ہم ذکر کن کہ اے شپا تقدیرانی فیصلہ بی، کئے مری، کئے زندگ بی، کئے پیدا بی، کئے بیمار بی، کئے اللہ سبحانہ تعالی شفا دنت اور کئے اقتدار ءِ توکا کئیت، یعنی دنیا ءِ توکا ہرچ بھی فیصلہ بیگی اے، آ اے شپا بی، تقدیر ءِ شپا۔ اے سال ءِ کار سجیں فرشتیانی حوالہ دیگ با۔ مثلاً ملک ءِ وزیر اعظم کئے بہ بی و کئے وزیر اعظم بوتا، آرا اسیر اعظم بکن، جیلائے دور بدن، کئے کرنل و کئے جرنل بہ بی، کئے چہ کرنل و جرنلی ءَ جیلا برو، کئے صدر مملکت بہ بی، کئے را چہ صدر مملکتی ءَ در بکناں، کئے کدی کشگ بی، کدی جنگ بی، کدی برگ بی۔ اے درستیں نظام ہمے شب برات ءِ تہا اللہ تعالی حوالہ کن فرشتیانی دستا۔ بیا قرآن ءَ جست کنے یک بر۔ اللہ گوشی، انا انزلناہ فی لیلۃ مبارکہ۔ ما شمئے واسطہ دیم داتا، نازل کتا قرآن۔ ادا قرآن ءِ ذکر بیگے۔ اللہ گوشی، ما قرآن شمئے واسطہ دیم داتا۔ بیا قرآن ءَ جست کنے، یا اللہ، قرآن تو کدی دیم داتا؟ ادا تو گوشگئے لیلۃ المبارکہ۔ اے لیلۃ المبارکہ، مبارکیں شپ کجام ایں کہ ادا تقدیرانی فیصلہ باں؟ پدا سورۃ القدر ءِ توکا اللہ سبحانہ تعالی گوشی، انا انزلناہ فی لیلۃ القدر، کہ اے قرآن، اے مبارکیں شپ، اے لیلۃ القدر ءِ شپے کہ ما شمئے سرا اے قرآن دیم داتا۔ یا اللہ، اے لیلۃ القدر ءِ شپ کجام ایں کہ تو مئے واسطہ قرآن دیم داتا اور اے قرآن نازل کتا؟ اور اشی ءِ جواب ءَ بھی اللہ سبحانہ تعالی قرآن ءِ تہا سورہ بقرہ ءِ آیت نمبر 185 ءِ تہا گوشی، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ مسلمان ءِ چک چکی زانت کہ قرآن 15 شعبان ءَ انا، شب بارات ءَ انا، شعبان ءِ ماہ ءَ انا، بلکہ رمضان ءِ ماہ ءَ نازل بیتا۔ و بلکہ رمضان ءِ ہمے آخری دہیں شپاں چہ یک شپے توکا نازل بیتا۔ اور ہمشی ءَ چہ استدلال کنا کہ ایشی ءَ چہ مراد 15 شعبان ءِ شب بارات اے، گڑا اے سراسر غلط اے۔ اے قرآن ءِ خلاف اور سنت ءِ ہم خلاف اے۔ گڑا ایشی ءَ چہ مارا معلوم بیت تقدیر ءِ شپ کجام ایں، کجام شپاں اللہ سبحانہ تعالی تقدیرانی فیصلہ آں کنت، بیمار ءَ شفا داں، بیمار کنت، شفا دنت، زندگ کن، مردگ کن، اقتدار ءِ توکا کاری، کیا چے مال دا، کئی کرا چہ چچو مال زیری، اے لیلۃ القدر ءِ شپے، 15 شعبان ءِ شپ نہ، بلکہ رمضان ءِ آخری دہیں شپاں چہ یک شپے۔ اور دیما دگہ ہم یک چیزے ذکر کن گو یک حدیث کاری، آئی ءَ ہم کمکے گوش بدارتاں۔ اے شپ لیلۃ المبارک، مئے واجہ فرمائنتا، اے باز مبارکیں شپے۔ اللہ تبارک و تعالی اے شپ توکا اعلان کن، او گناہگاریں منی بندیاں، شما کجائے؟ بیائے وتی گناہانی فہرست پیش کنے، بلوٹے چہ من کہ من شمئے گناہاں معاف کناں۔ بیماراں بیائے، من شمارا صحت دیاں۔ پریشان حالاں بیائے، من شمئے پریشانیاں دور کناں۔ قرضدار و وامداراں بیائے کہ من شمئے رزق ءَ پراہ کناں۔ واجہ گوشی کہ اے ہما شپے کہ اللہ سبحانہ و تعالی مردمانا رزق عطا کن، ہر یکے دست ءَ چست کن و دعا بلوٹی، ہما کہ رزق لوٹی آئی را اللہ رزق داں، کہ بلوٹی کہ مصیبت ءَ چہ در بیتے، اللہ سبحانہ و تعالی گوشی ما آئی را عافیت دیاں، آئی را مصیبت ءَ چہ کشاں۔ اے واجہ کہ حدیث بیان کتا، اے سنن ابن ماجہ روایتے، حدیث نمبر 1388۔ اے دلیل ہم شمارا دینگو۔ اولی گپ ہمشی کہ اے حدیث روایت کنوک راوی کئیں؟ اے حدیث روایت کنوکے ابو بکر بن عبداللہ بن محمد بن ابی صبرہ المدنی القرشی العامری۔ اے روایت کنوکے۔ او اے حدیث سند چو اے وڑیں: ابن ابی صبرہ عن ابراہیم بن محمد عن معاویہ بن عبداللہ بن جعفر عن ابیہ عن علی بن ابی طالب قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا ہمیں روایت کہ واجہ گو کہ شپا شما اے بلوٹے، آ بلوٹے، اللہ سبحانہ تعالی شمارا دنت۔ اے راوی ابن ابی صبرہ، اشی بارے آ، اشی پورا نام انچو کہ ما ذکر کو، ابو بکر بن عبداللہ بن محمد بن ابی صبرہ المدنی القرشی العامری، اشی پورا نام ہے۔ اے راوی کئیں؟ اے راوی سرا اولی گپ ہمشے مزنیں مزنیں محدثاں جرح کتا اشی سرا، اور اے روایت جند ضعیف قرار داتگے، اور ضعیف گنا اور اے روایات دروگی روایت قرار داتگے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ذکر کن، گوشی: کان یضع الحدیث، اے راوی بارے کئی؟ ابن ابی صبرہ بارے۔ گوشی اے مرد کہ ہستے، کتاب العلل والمعرفۃ الرجال توکا گوشی کہ اے مرد حدیث گڑوک بیتا، دروگیں حدیث لکھوک بیتا۔ اور امام بخاری تاریخ الاوسط توکا ذکر کن، گوشی ہما مردم کہ حدیثانی توکا منکرے، اور من آئی چہ حدیث زیرگے قائل نیاں۔ اور امام نسائی رحمت اللہ علیہ کتاب الضعفاء والمتروکین توکا گوشی متروک الحدیث، ابن ابی صبرہ کئیں؟ متروک الحدیث، حدیثانی توکا متروک ہے۔ اور اے راوی سرا دگہ بازیں محدثاں جرح کتا، اور اے حدیث ضعیف جدا، سک باز ضعیف ہے۔ اور ضعیف حدیث بارے محدثانی منہج ہمشی کہ ضعیف حدیثانی سرا عمل نبی، اور خاص کر اے وڑیں حدیث کہ آئی راوی متروکی بہ بی اور دروگ بندی بہ بی اور حدیث گڑوکی بہ بی۔ بہرحال خلاصۃ الکلام اشی کہ شب بارات نا چہ قرآن چہ ثابتے، نا چہ سنتا چہ ثابتے، اے یک بدعہ، یک بدعتے کہ رندا آؤکیں مردماں اے روچ جوڑ کتا، تو لہذا اشی چہ مردم بہ بچی اور دگراں ہم آگاہ بکن۔ سلامت باتے۔